او ماڻهو ويچارا ويل ۾ آهن روز ٿا کائن روز کپائن او ماڻهو ويچارا ويچارا ماڻهو ويچارا ويل ۾ آهن روز ٿا کائن روز کپائن هتي بيهڻو هو توهان کي اچا ها معاف ڪجو مان ڪهڙو انب جوڳي جو پٽ آهيان. ٿي بند ويا ڪاروبار ٻيو ڪيو سوڻن آيا زار الا ٿي بند ويا ڪاروبار ٻيو ڪيو سوڻن آيا زار الا هڪ ڏڪر ماريو آ يار. واهه هتي بيهڻو نه هو توهان کي. اڇا نه بيهڻو. توهان زوريء بيٺا هو. ادا جيئن نئون نئون تون ڳائڻو ٿيو ائين نئون نئون هي به طبلائي ٿيو آهي. طبلو هٿ آيو نه اٿس بغير تارن جي گٽار کڻي آيو آهي. ڪلام اهڙو هجي جنهن ۾ وري حال احوال به هجي زندگيء جو معيشت جو جيئن سائين توهان ذڪر ڪندا هئو. بلڪل بلڪل معنيٰ اهو ڪلام جو ڪلام ٿي ويو ملڪ جي معيشت جو حال احوال به ٿي ويو ها ڏڪر به آهي حال به ناهي گهر جو ڪلام سائين هاڻي اڳي جيڪي فنڪار هوندا جيئن ڍول فقير جي ڳالهه ڪجي ته ڪمال جي حالانڪه ڪا ڳالهه به اهي گيتن ۾ هلندڙ تي ڳالهه هوندي ڳالهه جي ڳالهه هوندي ماني به گهرندا پاڻي به راڳ ۾ جي اهو ڪلام آهي ته ائين سو وڃائجي پر ساهه نه وڃائجي. واهه ڍول فقير سائين واهه واهه واهه. سو وڃائجي پر ساهه نه وڃائجي. هاڻي جي هزار وڃائجي ادا حال نه وڃائجي. واهه سائين واهه. هاڻي جي لک وڃائجي پر لڇڻ نه وڃائجي. هاڻي ڪروڙ وڃائجي ادا پوء به قرب نه وڃائجي الا ڙي الا. چيسين پدم وڃائجي پر پريت نه وڃائجي. واهه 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 واهه. لائجي ته نڀائجي نه ته اصلي نه لائجي. ها اهو وري ائين ته کائجي. نه ڪمائجي ته کائجي هو الا نه اصلي نه ڪمائجي کائجي ته ادا کارائجي نه ته اصلي نه کائجي هاڻي جي لائجي ته نڀائجي نه ته اصلي نه لائجي الا ڌڱڻ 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 ڌان. واھ ڪلام ڏاڍو پيارو اٿو. آهي گٽار پر آواز ان مان طبلي جو نڪري ٿو. واھ واھ سائين واھ واھ نه طبلي جو آواز ڪڏهن ڪڏهن پاڻ معنيٰ پنهنجي وات مان به ڪڍندو اٿو اسان کي خبر نه پئي آ ته هي هتون آيو آواز يا هيڏهون آيو آواز آيو ڪاڏهون خبر نه پئي. سهراب سريلو آ سائين ان ڳالهه ۾. سهراب سائين سهراب باقاعده هي گوين جو شاگرد رهيو آ استاد برڪت ڀٽ تان رهيو آ. استاد سينگار علي سليم سينگار علي سليم سان باقاعده معنيٰ تان باقاعده معنيٰ هي سکيا وارو باقاعده فنڪار تڏهن سريلو آ تان اسان سکيا وارا ٻڌاء ته ڪو ٻڌاء ته راڳ راڳ سائين ڪيترو ڏکيو آ ٿورو ٻڌايو. تمام ڏکيو آ ان جي لاء وڏي رياضت کپي ٿي ها جيڪڏهن رياض دوست هجي منهنجو رياض ته اسان جو به دوست آ لاڙڪاڻي وارو رياض ها اهو رياض نه باقاعده سنگر ٿيو آ ارشاد صاحب ته باقاعده صبح تائين ڪاري مرچن جا گراڙا کڻڻا پوندا ها اصل ۾ آواز جيڪو آهي هڪ ته الله جي طرفان ڏات به آهي قدرتي آهي سر لئي ۽ تال ها چوندا آهن ڏات جي ديوي جنهن تي ڏات آهي پر حقيقت ۾ اها آهي ڪمائبو جيڪو آهي نه اهو نصيب تي هوندو آهي صحيح صحيح ٿا چئو ها جيئن جلال صاحب جو مثال ڏيندا آهن کڻي اها الائي حقيقت الائي ناهي پر حقيقت اها آهي ڀاڳ وڏو آهي ڀاڳ وڏو آهي ڀاڳ انسان جو ٿي وڃي نه ته شاهه رخ خان اسان وٽ هجي ها ته پڪوڙا وڪڻندو وڃي ها. هاڻي شاهه رخ خان سپر اسٽار لڳو پيو آهي ان جو منهن اهڙو آهي. پر جيڪڏهن پاڻ وارو يار ڪو فنڪار اوڏي هجي ها ته. ته ڪمال ٿي وڃي ها. قدرتي آهي قدرتي آهي اها. اهو هڪڙو آهي ڀاڳ نصيب جي ڳالهه آهي. ها سهراب تون گيت ٻڌاء ڪو. ها چي ڪوسن ڪي ديوي چون. چوندا آهن ڪير چوندا آهن. مون هڪڙو قصو پڙهيو ته استاد منظور علي خان ۽ جلال چانڊيي جي محفل لڳل هئي پوء استاد منظور علي خان ڏي معنيٰ ٽڪيٽ به هئي. اهو استاد منظور علي خان فري هيو اوڏي سڀ معنيٰ ائين مفت ۾ اچي ٻڌن جلال تي ٽڪيٽ به هئي تڏهن به رش جلال ڏي وڌيڪ هئي ته استاد منظور علي خان جلال کي پوء گهرايو ته جلال چانڊيو ان وٽ پهتو ته ان کي چيائين بابا پٽ تون راڳ نٿو ڳائين تون ڀاڳ ٿو ڳائين ڀاڳ تان ڪنهن جي ريس ناهي ڀاڳ قدرتي الله سائين جنهن تي راضي ٿئي ان کي باقي هاڻي وڏا وڏا سائنسدان بک مرن ٿا. پر هي جيڪي ماڻهو تنقيد ٿا ڪن سٺو ڪم ڪوئي به ڪري ته ماڻهو معنيٰ جيڪو گهرئون رسي ٿو ۽ ڪمينٽون لکي ٿو ڇڏي ته بابا هي ائين آهي اهو ڇا معنيٰ هنن کي ڇا چئون پاڻ. مان به هڪ اڌ وڊيو ڇڏيو فيس بڪ تي حقيقت اها آهي فيس بڪ تي هاڻي ڪهڙي خبر پئي ته شعور وارو ماڻهو ڪهڙو آهي بي شعور ماڻهو ڪهڙو آهي اهو انهن جي گارين مان خبر پوندي جيڪو گاريون ڏي ٿو اهو بي شعورو ماڻهو آهي اهو شعور وارو ناهي مون کي ته انهن به گاريون ڏنيون جنهن کي ماء پٺيء ۾ ديڳڙي هنئي کڻي دال جي، ان به مون کي گاريون ڏنيون. هاڻي انهن ماڻهن کي خبر نه پوندي. اصل ۾ ائين آهي ته حقيقت اها آهي ته ماڻهو سٺا ڪمينٽ ڪري. جيڪڏهن ڪنهن کي نٿو وڻي ڪوئي شخص ته ان ۾ ڪمينٽ ئي نه ڪري بس ڳالهه ئي ختم. دل آزاري ڇا جي ڪري ڪري. ان ۾ پنهنجو لائق به آهي هڪڙو جيڪو آهي ان ۾ نه پر هاڻي نالائق به آهي ان هاڻي اڄ تو جيئن هي طبلو وڄايو آهي نه گٽار مان طبلو وڄايو اٿئي ته جنهن توکي ڏٺو جنهن کي وڻي وئين ته هاڻي ان جي خواهش هوندي سڄي زندگي تون طبلو وڄائين معنيٰ ٻيو ڪم نه ڪر جيڪڏهن تو ڪا ٻي شيء ڪئي ته ماڻهو وري گاريون ها سهراب ها. سائين ڪلام آ استاد بخاري جي شاعري منظور سکياڻي صاحب يار هي معنيٰ لڳي رنگيلو پيو مان چيو ڪو گانو رنگيلو ٻڌائيندي پر ٺيڪ آ. رنگيلو واقعي لڳندو آ ڇو جو تقريبن فالو ان کي ڪندو آ. گٽار ان ٻوڙي جو چلي ڪلام ان به آهي نه هڪڙو ڪلام منهنجي خيال ۾ هو. هڪ حسن ڪي ديوي هڪ حسن ڪي ديوي سي مجهي پيار هوا ٿا هي پيار هوا ٿا دل اس ڪي محبت ۾ گرفتار هوا ٿا هڪ حسن ڪي ديوي سي مجهي پيار هوا ٿا هي پيار هوا ٿا. واه واه واه. ان ۾ به ائين رنگيلو گٽار کنيو ويٺو آهي. صفا سائين صفا اوڙا لڳو پيو ٿا هاڻي ماشاءالله هن ڪلام جي فرمائش غفار گوپانگ جي آهي اهي به چئو نه اڳي ڪيسٽن ۾ هوندا. تمام زبردست جلال صاحب جي جيڪي تقريبن ته فرمائشن جي معنيٰ تقريبن هڪ گيت هوندو ته اوتري ٽيمنگ جون رڳو فرمائشون هونديون هيون. سهراب هڪڙي لڙي ها. اي سائيڊ معنيٰ پوري فرمائش هوندي گانو ٻڌڻ لاء وري ٻي سائيڊ وجهڻي پوندي ڪنهن کي. هڪڙو گيت هوس ته جنهن فلاڻي جمعدار جي فرمائش آهي جيڪو فلاڻي ٿاڻي تي ڊيوٽي ڪندو آهي ۽ شام جو وري اٺين بجي واپس ايندو آهي معنيٰ ٽيمنگ هر شيء. سائين ڪلام ٻڌي ٿو فلاڻو پتيارو پاڻ جيڪو ڏيندو آهي. ڪلام سائين زبردست پراڻا جيئن استاد منظور سکياڻي جو ڪلام آهي. سائين واه واه ڪجانء. هزار ماڻهو هزار مهڻا ملن ٿا مون کي پون ٿا سهڻا هي حال دل جو مان ڪيئن ٻڌايان رهين ٿو مون کان پري او سهڻا هزار ماڻهو هزار مهڻا ملن ٿا مون کي پون ٿا سهڻا. هن ساز جي ڪري مان بيسرو ٿي ٿو وڃان. مان اهو انتظار پيو ڪيان ته پوء هن تي ڳائيندو به ارشاد نه سهي هن تي ڳائيندو به ارشاد ها ارشاد ڌماڪو ٿي ويندو. پر ڳالهه اها مان چيو مصرو کڻي ته خبر پوء پوندي ڳائڻ جي. وڏو مٿي آهي هن جو. اصل خبر پوء پوندي آهي. اڪثر ۾ ۽ سازندا جيڪي هوندا آهن اهي به بيسرو ڪري ويندا آهن. اهي بيسرو ڪري ويندا آهن چڱي ڀلي سريلي گلوڪار کي. سو مان جيڪڏهن ڳايان ٿو ته مان سريلو ڳائيندو آهيان بيسرو فنڪار فنڪار مان ڪري ويندو مگر ڪندم ته ٺيڪ آهي ٺيڪ آهي اچي ڀاء ها ميوزيشن جي هٿ ۾ وڏو اهو اهو. او ڏاڍيون توتي توايون آهن، دل ۾ ڀڀڙ باهيون آهن، ڪيڏا قول قرار ڪيئي، پيار ڏيئي پيارا پوء ڇو ڌار ڪيئي، او پيار ڏيئي پيارا پوء ڇو ڌار ڪيئي، او ڏاڍيون توتي توايون آهن، دل ۾ ڀڀڙ باهيون آهن، ڪيڏا قول قرار ڪيئي، پيار ڏيئي پوء ڇو پيارا ڌار ڪيئي. يار هاڻي ڳالهه اها آهي ته فون آئي آهي کير واري جي ان کي پئسا به ڏيڻا آهن سو هاڻي حقيقت به اها آهي سهراب جيڪڏهن تون من اهو ڪلام ڳائيندا آهيو پويون هٿ رکي ۽ مان ڪارو چشمو پائي نڪران ته ڏاڍي گهور ملندي. سڀني جي وڏي مهرباني. Thank you thank you.